کوئٹہ ءَ بی این پی ءِ چیردستی ءَ سردار عطا اللہ مینگل ءِ برسی ءِ درگت ءَ کہ مچی برجم دارگ بوتگ ءَ، مچ ءَ چہ پد آ مچی ءِ سرا ارش کنگ بوتگ ءَ، ارش ءَ چہ گوشگ بیت کہ 15 سیاسی باسک بیران بوتہ و 70 ءِ نزیک ءَ سیاسی باسک ٹپی بوتہ۔ اے وڑیں ارش، اے ردا بلوچستان ءِ گوستگیں سروزیر و نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ما جست کناں کہ آئی ءِ جند ءِ موقف چی انت و اے عمل ءَ آ چون چاری؟ بدقسمتی ءِ وجہ ءَ اے تہنا بی این پی ءِ سر حملہ نہ بوتا، اے بلوچستان ءِ عوام ءِ سر حملہ بوتا، بلوچستان ءِ تمامیں سیاسی کارکنانی سر حملہ بوتا۔ پرچا سردار عطا اللہ تہنا بی این پی ءِ لیڈر نہ بوتا، مئے درسینانی لیڈر بوتا، مئے درسینانی واجہ و سروک بوتا۔ او اے سلسلہ کہ شروع بوتا، اے باز خطرناکیں کسیں لیبے کہ سیاسی سپیس ءَ را مزید کم کنگ ءَ، یعنی تو جلسہ مکن، تو جلوس مکن، تو احتجاج مکن، ہما کہ بنیادی تئی آئینی حق آں، آہاں استعمال مکن۔ اور اشی ءِ رد عمل ءَ 15 مردم شہید بوتا، 70 ءِ قد ءَ مردم زخمی بوتا۔ ایشی ءِ توکا تمامیں قوم پرستیں پارٹیاں بہر زرتا۔ ما سرپد باں کہ نیشنل پارٹی ایشی ءِ پرزور مذمت ءَ کن و ہر فیصلہ ءَ کہ بی ہائی لیول ءَ یقیناً نیشنل پارٹی آئی ءِ پابند بی وجہ۔ بلوچستان توکا کہ بلوچستان ءِ حالاتاں وتی کہ چارے اے تناظر ءَ کہ سیاسی عمل ءِ دارگ، جمہوری عمل ءِ دارگ، ایشی چی رزلٹ؟ ایشی رزلٹ سر خطرناک باں۔ سیاسی عمل دارگ نہ بی۔ سیاسی عمل ءَ چہ آ تیزی کہ مخلوق ڈپریس نہ بیت۔ اے من سمجھیں کہ ہرچندا کسیں اے پیمیں عمل بی، مخلوق ءِ توکا جوش جذبہ زیادہ بیت سر۔ نیشنل پارٹی ءِ بنجاہی کارمستر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشت کہ کوئٹہ ءِ اے ویل ءَ چہ پد آئی ءِ کہ انوں زوت غوث بخش بیزنجو ءِ درگت ءَ آ ہمے وڑیں مچی برجم دارگ ءَ آہاں جار جتا، اے مچی ءَ فی الحال آ کینسل کنگ ءَ انت۔ دومی آئی ءَ گوشت کہ اے ویل ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی نیمگ ءَ چہ سے روچ ءَ چہ تک سوگ بیت انت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔